زخبركم عواد كم يتخون حوهم من قسيلو مع دخاني إنترو هم يجير كي يسرح ويكاني أو ترو هم يجير كي يسرح بز حج زريكم ويب سايت آتيكم بغلل زبالة ولا عن تغيت أنكم شيمكم تري شيمكم من سوم تدليو عينة موسيقى نأتيكم ناتكم نايقل لهم أو ترو كم تقليهم وي إنترو كم تقليهم قد أنا بتتمر تخوص لكم عجيب لابتوب يدريكم دلقو أب جوجل كروم ويكاني أب زلكم تاشم مقطعات تقليهم أب كله أنا بجوجل كروم ثلاث كامي أري أبزي آتينا أز بانزويد لنا نتحف بانزويد زتري ولهم أب كدا ما يزلو أنا قد أم تحفيه سلسل أنا أخوي مثيلة بانزويد لنا مسأتنا رأيو نغت مرت أمزت أقمو إنترو يمدلو بتعامل بزوحات يمزلو بزي لا لا إسران حموشتن شح زغون إنترون أو ترون هلو أبز تري ولهم سابسكرايب قبر نكتب لهم دحر لهم إذا تقاموا لتخليهم زدلهم موتاش مختقاموا تخليهم كابزي ختمرتو زتأقم يزلو بتعامل بزوح يزلو نحن قل نعاقم جزي خيبلع حانت زغنت تاشو مغن مرتينا أبزون نتان تاشو مغيب لكم أبزال على تري ولهم أبزال لي تيست توب زبلالو بعلهم كم زيركم كتمرتو تخليهم مالتي تري ولهم بتعامل بزوح كمتن العل بزوح يزلو حانت تاشو ما وسيدكا إنترو شم كأيركا قبزي ناتكا مقباري زي أتري والهم نزي أمتينا نزي أخن فتناينا حجين حنا نزي أبزي أمتينا open ولا open مسبلنا أبزي بعابق مثالنا أتري والهم حنساب تسبيه أوكي كم تري وزلهم أبزي متعتلنا له 3D سلزغنا كم زندازوركو خري أخلي أنا تتاشو يسمى معنا دي يسمى معنا أو زلو دي يسمى معنا تغين دادم سوسكو قطير خالي حجين زي نيم تبلد الله خنك إيرامتا كم يجير كم تغير كريكم قدم مغيرنا جن كم يتي موفمنت تناتا موي من قصقاسناتا نمرأي أبزي نزي عين تمثل زلات ريوا لهم نعكليك نجبره بدحريو بلاي نبلا زرعهم معي أم زرعهم معي زيا أجي أنا تا شو كغيره تاشم أنا بزدلي غيره مجمرة جن أبزي 4 أنغولو أبزي بيزك تبلد لاتينا أبزي نايز فيديو ريزولوشن ناتو كم سري وزلهم انت لهم جزين دحر لكم جن زبلت تاشو مقوصالكم كواليتي 4K غيركم توصاكم صبوغي أنا قلنا حجي كاريكم سلازغونكو زلو قتل دلي از فريم ريت اب يوتيوب كتقبلوا دحر دليهم ب 30 فريم ريت يقبل زعاشه سلازغونه بو بتا زلاتا تقصلوا تخوليهم نايزيا تاشمو نوحت كنديا تصنح تاشمو 8 سكند ابي اتري والهم 8 سكند كتوسخلوا دحر دليهم كتوسخلوا تخوليهم كتغدلوا تدليهم كا كتغدلوا تخوليهم ابستري والهم دبل كليك غيركم كتوسخلون كتحصرون تخوليهم أنا قلنا مرأي سلازغونت بدا زلاتا خيدي ولا حنت تاشم يقولون هراي حجي نحنا شمكن كير ندينا أبزيا أوبجكت زي أتري والهم زي 4 أنغولو تاشم زلوا أبا ناتو أبا از نيم زبل زلو نيم زبل زلو ينا نغير نيم زبل زلو ينا نغير نزا نيم تبل دلا كلي جيرنا نزا قداميتي تري والهم ملكت جير لي عيني كغيروكم زلني نزا نيم زلا بناتي كغيره منجز تيب قبر لهم تريوا لهم كل أنزين تمساسالي غيرنا هنكيرنا لنا أبزجن كتصحفوا لهم كل شيء تاشو مختجاجي بكون سبين أبحانتي إن حرت تجاجهم كلن كبلا شوين رأي إنتر نصحفنا أبزات حتيكم تصحفوا كل شيء
ነዚኣ ክሊክ ትገብርዋ ኣብዛ ታሕቲ ኔም ትብል ደላ መፂኹም ኣብዚኣ ትድምስስዎ ነዚ እታ ተድልየኩም ትፅሕፉ ኢንተር ሪኢኹማ ሕጂ ሙሉእ ብሙሉእ ምስ ወዳእኹም ልክዕ ከምዚኣ ኸልኩም ኣለዋ ሽምኩም ሙሉእ ብሙሉእ እታ ዘለኹማ ምስ ቀየርኩም ኣብዚኣ ቴክስት ኔም ንድብል ደሎ እዛ ራብዒቲ ሕጂ ተዝውስኻ እዚኣታ ሽሙ ትበላሾ ክትበላሾ ንትኽእል እያ ስለዚ ከምዛ ዘላታ ትሰማማዓኒ ኣነ ኦኬ ኢለ ቼክ ገብራ ኦኬ ከምዛ ዝረኣኹማ ኮይና ኣላ ኣብዚ እቲ ናቱ ፎንት ሳይዝ ክቕይሮ ክእል እየ ንስኹም እንዳኣተኹም ረኣይዎ እዚታት ብሙሉእ ንከምኡ ተባሂሉ ዝተዳለወ እቲ ፎንት ሳይዝ ናይዚ ክትቀያይርዎ ትኽእሉ እዮም ኣብዚ ዘሎ ብጣዕሚ ተኣሽሙ ኣለዎ ኣነ ግዜ ከይበላዓልኩም ቅልጥፍ ቅልጥፍ እንዳበልኩ እየ ክሓልፍ እዚ ብሙሉእ እንዳኣተኹም ቼክ ግበርዎ ንስኹም ብሙሉእ እዚ ትሪእዎ ኣለኹም ኣብዚ ክትቀያይሩ ትኽእሉ ኢኹም ዝደለኹምዎ ተኣሽሙ ሕጂ ቀጥታ ናብ ተኣሽሙ ክወስደኩም ኣውድዮ ክንቅይር እንድሕር ደሊና እቲ ሙዚቃ ክንቅይሮ ተደሊና ኣብዚኣ ናይ ሙዚቃ ተኣሽሙ ትሪእዎ ኣለኹም ኣብዛ ናይ ሙዚቃ ኣቲና ኣብ ላዕሊ ኣውድዮ ፋይል ድብል ትሪእዎ ኣለኹም ኣብዚኣ ሰሌክት ትብል ኣላ ኣነ ኣጋጣሚ ኣብ ላፕቶፕ ሙዚቃ ስለ ዘይብለይ ቀይረ ከሪእኩም ኣይክእልኒ ንስኹም ግን ኣብዚኣ ሰሌክት ትብል ደላ ኣትኹም ናብቲ ኣውድዮ ምስ ወሰደኩም ኣውድዮ ናትኩም ትመርፅሉ ደስ ዝብለኩም ትእትውሉ ማለት እዩ ብድሕሪ ናይ መወዳእታ ኣብዚኣ መፂና ዳውንሎድ ንብሎ ትሪእዎ ኣለኹም እዚኣ ናይ ዳውንሎድ ምልክት ዳውንሎድ ንብሎ ብድሕሪኡ ስታርት ቪድዮ ረንደር ብላ ኣሎ ኦኬ ዋላ ሓንቲ ዝተሓራረ እንድሕር ደይብለይ ኦኬ ብሎ በዛ ዘላታ ማለት እዩ ኣብዚኣ ሕጂ ቁርብ ገለ ደቂቕ ክወስደልኩም ክእል እዩ ሕጂ ንዓይ 2 ደቂቕ ክወስደልካ የብለኒ ኣሎ ንዓኹም ምስ ወድአት ቆሪፀ ከሪአኩም እያ ብታሽሙ ኣብቲ መወዳእታ ኤዲት ገይረ ክእትዎ ስለ ዝኾንኩ ቆሪፀ ክእትዎ እየ ዳውንሎድ ገይሩ ዝውድእ ነዚ ቻነል መጀመርያኹም እንድሕር ኮይኑ መንግስቲ ዝበሃል ቻነል እዚ ቻነል እዚ ሳብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ክትኮኑ ብትሕትና ሓተኩም ብዙሕ ቪድዮ ኣሎ ኣብዚ ብጣዕሚ ብዙሕ ክትመሃሩሉ ትኽእሉ ኢኹም ብፍላይ እዚ ኤዲቲንግ ናይ ትርጉም ተኣሽሙ ኣፕሊኬሽን ካልእ ክትረኽብሉ ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም እዚ ወዲኡ ይኸውን ዳውንሎድ ገይሩ ኦኬ ኣራይ ከምዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ቀሪቡሎ 7 በቃ ይውዳእ ኣሎ ሕጂ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኦኬ ሕጂ ዋላ ሓንቲ ተኣሽሙ ስለ ዘየድልዮ ዳውንሎድ የድብሎ ኣብ ታሕቲ ትሪእዎ ኣለኹም ኣብ ታሕቲ ዳውንሎድ ገይሩ ወዲኡ ኣበይ ከም ዘሎ ከይደ ክሪአ ኣብዚ ናለ ኦኬ ኣብ ትሪእዎ ኣለኹም ሕጂ ከምዚኣ ኢላ በቃ ናይ ሎማንቲ ትምህርትና እዚኣ ትመስል እስኻትኩም ነዚ ዘረኣኹኹም ታሽሙ ኣትኹም ሙሉእ ብሙሉእ ብጣዕሚ ብዙሕ ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም ኣነ ሕልፍ ሕልፍ እንዳበልኩ እያ ሪእኩም ንስኹም ቀስ እንዳበልኩም ረኣይዎ ነቶም ብሞባይል ከሪእኩም እየ ዝበልኩኹም ከዓ ካልእ መዓልቲ ሰሪሐ ክመፅእ እየ ኣብዚ ብጣዕሚ ብዙሕ ኢንትሮ ይደሎ ኣውትሮ ብጣዕሚ ብዙሕ ልዕሊ 25,000 ኣለዎ ኢለኩም ኣለኹ ንስኹም ኣብዛ ታሽሙ ደስ ዝበለኩም መሪፅኩም ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ኣብዚኣ ጥራይ እንዳቀያየርኩም ረኣይዎ ሌተስት ድብል ኣሎ ኣራይ እግረ መንገድና ኣብኡ ከለና ናይዚ ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ እንዳገበርኩም ኣባላት ናይዚኣ ቤተሰብ ክትኮኑ ብትሕትና ሓተኩም ሓኹም መንግስቲ ንሎም ዓንቲ ዝበልክዎ ትምህርቲ ዝመስል ነይሩ
ወድዓንኩ